مومن کیویں بھل سڳدے؟ ہے شان معاویہ دا، امت دا فخر آکھاں، اینوں نور نظر آکھاں۔ امت دا فخر آکھاں، اینوں نور نظر آکھاں۔ کراں ذکر میں ڳج وڄ کے، کراں ذکر میں ڳج وڄ کے، ہر آن معاویہ دا۔ کراں ذکر میں ڳج وڄ کے، ہر آن معاویہ دا۔ مومن کیویں بھل سڳدے؟ ہے شان معاویہ دا۔ مومن کیویں بھل سڳدے؟ ہے شان معاویہ دا۔ جرنیل او بانی اے جو بحری لشکر دا، جرنیل او بانی اے جو بحری لشکر دا۔ امت کیویں بھل جاوے، امت کیویں بھل جاوے احسان معاویہ دا؟ امت کیویں بھل جاوے احسان معاویہ دا؟ اوئے رکھ پیر دی ٹھوکر تے تاریخ جو بکدی اے، رکھ پیر دی ٹھوکر تے تاریخ جو بکدی اے، رکھ پیر دی ٹھوکر تے دشمن جو جو بکدا اے، دشمن جو جو کہیندا اے، دشمن جو جو آہندا اے۔ ہے مدح سرا کافی قرآن معاویہ دا، ہے مدح سرا کافی قرآن معاویہ دا۔ کلا وعد اللہ دی جو صف وچ ݙسدے ہن، کلا وعد اللہ دی جو صف وچ ݙسدے ہن، جو صف وچ ݙسدے ہن۔ ماں ہند باپ ابی سفیان معاویہ دا، ماں ہند باپ ابی سفیان معاویہ دا۔ مومن کیویں بھل سڳدے؟ ہے شان معاویہ دا۔ اس دے کردار اتے ہے مہر نبوت دی، ہے مہر نبوت دی۔ بدبخت اڄاں پچھدے، بدبخت اڄاں پچھدے ایمان معاویہ دا۔ مومن کیویں بھل سڳدے؟ ہے شان معاویہ دا۔ امت کیویں بھل جاوے احسان معاویہ دا؟